السلام علیکم جی، کیا حال ہے پیارے دوستو؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کردا تساں سارے ٹھیک ہو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی منڈا۔ تو چلو تساں کوں ݙکھیندے میرے بھائی دے جیڑھے کبوتر۔ اے بھائی کبوتر ہے ضلع پنجگور دے وچ۔ جیڑھے جیڑھے شوقین ہن یار، ہک لائک تاں بݨدے نے کبوتراں تے۔ اے پچھلا نر ہے؟ مادی کیڑھی ہے؟ مادی اے چوٹل ٻیٹھی ہے۔ اچھا۔ تے میں پھر والی ہے کہ اے سارے کبوتر اساں جیڑھا نا پکڑے سے۔ اللہ، اے جیڑھا نا، اے کوٹھی دے المانے نہیں تھا ڳئے، ٹینکی تے۔ اے جیڑھے سارے کبوتر اساں پکڑے سے نا، اے انہاں دا پنجرا ہے۔ ٹھیک ہے۔ تے او کوٹھی تے اساں کم کرنے والے۔ اے جی سامݨے، اے ضلع پنجگور دا علاقہ۔ اگر تساں کوں چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ فرسٹ کلاس، مزے، امن، سکون۔ امید کروں تساں کوں ویڈیو چنڳی لڳی ہوسے۔ اے جتھاں اساں رہندے پئے سے، اے کوٹھی the top floor ہے۔ اتھاں کہ اساں اپݨے کبوتر وغیرہ رکھی کھڑے سے۔ جی، اے وال وغیرہ لڳے کھڑے نے۔ پاݨی آلے وال۔ چلو، تساں کوں کوٹھی دی باکس، بیبی باکس، یعنی پہلے کمرے میں شروع کروں۔ سیلنگ اے ݙیکھ لو، سیلنگ تساں چنڳی لڳی جو سیلنگ اے جیڑھی قلم دی ہے نا، اے ٹائلاں لڳاوݨ دے کم آندی ہے۔ اساں جیڑھا ٹائلاں ایندے کٹی تے ٹائلاں اساں زیادہ تر کریندے ہیں۔ ہݨ کوئی سوچے تے ٹائلاں کیاں کٹیندے ہیں؟ اے ہݨ تساں اے پلر لڳا کھڑے نا، اے جیڑھا پلر ہے نا، اے ہن قلم کٹ جیڑھا نا، اے پلر لڳا، ٹھیک ہے۔ سیلنگ دا ڈیزائن ہے، اے تساں ݙیکھ سڳدے ہو۔ اگر اے تساں چنڳی لڳے تاں کمنٹ وچ لازمی ݙسائے۔ ٹھیک ہے۔ چلو جی۔ اے ݙیکھدے پئے ہو؟ کتنا پیارا ڈیزائن ہے، بڑا پیارا ڈیزائن ہے یار، اساں کوں بڑا ہی پسند ہے، بڑا ہی پسند ہے۔ لیکن ایندی خوبصورتی ہک چیز توں زیادہ مشہور ہے، اے جیڑھے کھجوراں دے جیڑھے باغ ہن نا، اے کھجوراں دے وچوں بڑی خوبصورتی ہے۔ کوٹھی the design ہے، فرنٹ جیڑھا سیکنڈ فلور تے جیڑھا ڈیزائن ہے نا، اے ہے۔ میرا اے چینل بݨاوݨ دا مقصد ہے کہ میں زندگی دا اصول اے ہے کہ میں مستری دا کم سکھ تے میں سوچیا میں یوٹیوب تے ویسے بھی استعمال ہے۔ لیکن حال ہی میں دیکھو کہ یہ بڑا وی آئی پی ڈیزائن پیا ہے۔ آہا، آہا۔ اے جیڑھا کوٹھی the design. اچھا جی۔